جي سنهون نه سکي، سنهون يعني سڳو. هاڻ ڏسو هڪ ڳالهه سڳي جي ٿيندي پئي اچي ته گهڙيء گهڙيء ضرورت ڪانهي ته سڳي جو نالو وٺجي. جي سنهون نه سکي، مر رنڍا ئي روڙي. جيڪر ڪارگيري ڪانه ٿي اچيس ته جهڙو تهڙو ته ايندس نه. بصر وٺي ديڳڙي ۾ وجهي ائين ائين ڪندي ته ڪجهه نه ڪجهه ته ٺاهي ايندي نه. اهو عذر نه ڏي ته مون کي نٿو اچي، پاڻ به بک مرندي، اسان کي به ماريندي. پوء جيڪر مرد آ ته جيڪر چئي ٿو ته مون کي اڏس هڻڻ نٿي اچي، بابا ڪوڏر کڻي وڃي هڻي لپا اونڌا سونڌا هڻندو، پويان پڻس وري سنواريندو ايندو نه. پر هو پنهنجي حصي جو ڪم ڪندو ۽ حصي جو ڪم ڪرڻ کپي، جي سنهون نه سکي، ڇاڪاڻ ته انتظار ڪجي، ڪارگري سکجي، ماهر ٿجي، پوء ڪم ڪجي، ڇو نه جهڙو حال آهي، بابا اٿو هلون ٿا، جهڙو ٿيو آ، بابا وڙهنداسين نه، هتي ٿوري سوچبو. قلعي وير ڪٽڪ ۾ پاکر جو پائي، جهڙو لڳي ۽ چئي ته بيهه ته لوهه وارو ٽوپلو کايان، کڻان، پايان، پوء ٿا وڙهون. چي اڃا هن کي جيئڻ جو آسانگو آهي. جيئڻ ٿو چاهي، پنهنجي سسي داء تي لڳائڻ نٿو چاهي، تڏهن ٿو وڃي ٽوپلو پائي. چي سوريو سو چاهي جو رڳو ئي رڻ ڪڙي. گهر کي باهه لڳي ويندي ته تئين ڇا وڃي سيفٽي اڪوپمينٽس ڳوليندا هو ڇا؟ ڊوڙي لوهه پائي وڃي ڪڍبو، ڪنهن ٻچي کي ڪڍبو، ڪا ڪم جي شيء ڪڍبي، اتي ٿوري ائين سوچبو. سنهون نه سکي مر رنڍائي روڙي، سٽ انهي جو سفرو ويا ترازيء توري. ٿلهي ۽ ٿوري ويچاريء سين وڙ ٿيو. ائين نه ته ڪو ٿلهو توريو ته ڪتيو اٿس ۽ ٿورڙو ڪتيو اٿس ته ان کي ڪجهه ڪونه ملندو، وٽ ملندس. ان کي ڪم ڪرڻ کپي، ڊيوٽي ڏيڻ کپيس. شاهه ڪريم جي بيت جي سٽ به رلي، فقيرن ٻڌي ۽ چيائون، هلو لطيف سائينء کان پڇون، ڏاڏهنس جي آ، کيس ته خبر هوندي. ڪهڙي؟ چي، تري ڀڳي ڪنگري، ٺلها ڦيرا ڏي. هاڻي اها سٽ شاهه ڪريم جي آ، پوئين سٽ هئي ڪانه، ڪنهن کي آئي ڪانه پئي. اها هڪڙي سٽ کڻي لطيف سائينء وٽ پڳاسين، لطيف سائين اها ڏاڏا جي سٽ ملي آ. تري ڀڳي ڪنگري، ٺلها ڦيرا ڏي. اڳي نار هلندا ها، نارن تي کوهن مان پاڻي ڪڍبو هو، هيٺاهين مان يا درياهن مان، پوء وري مٿاهينء تي موڪلبو هو. نار تي ڪنگريون ٻڌبيون ٽڪر جون. پوء وري اهي ريپليس ڪري اتي لوهه جا دٻا ٻڌئون. حالانڪه لوهه جي دٻي جي عمر ٽڪر کان گهٽ آ، ڇو ته ان کي پاڻيء ۾ هلندو جهٽ ۾ ڪٽ وٺي ويندس، پر ماڻهو ماڊرن ٿيڻ لاء سوچي ڪو ٿو ته هڪڙي جٽاء واري شيء تان هٿ ڪڍي آئون سوچ ڇا ۾ پيو ٿيان. چي تري ڀڳي ڪنگري ٺلها ڦيرا ڏي، نار تي ٻڌي پئي آ، ترو ڀڳو پيو اٿس، اندر ويندي ڀريندي ته ڪانه نه، ڇاڪاڻ ته جي ترو صحيح هوندس ته ڀرجي ايندي، مٿي ڊليوري ڏيندي. ماڻهو ته ڊليور ڪرڻ جي لاء آيو آ نه، ماڻهو جيڪر ڪجهه ڪندو ۽ ڊليور ڪندو، سڀ ڪو ان انتظار ۾ هوندو آ ته هاڻ الائي ڇا آڻيندو. هاڻ اتي اها سٽ کڻي آيا لطيف سائين کي چيون ته هاڻ هي بيت سڄو ڪري ڏي اسان کي هيسي تائين مليو آ وڌيڪ ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي چي ڳالهه سولي آ آڻي نني سلهاڙي وتي سڄڻي نه ڪو ٿي آڻي نه ڪو ٿي کڻيو وڃي ڇو ته هن وٽ ٿانء ڀڳو پيو آ نه پر چي ته نه هن جو جيڪو دوستن سان سڄڻن سان گڏجي بيهڻ آ. منجهس طاقت آهي يا ناهي اهو سوال ناهي. سوال اهو آهي ته توهان کي سڏ ٿيو آهي توهان پڄي ويا آهيو بس اهو کوڙ آهي.